مڑاہداریں چاروکاں، وش اتکے۔ ما مرچی اتکگیں پنچسنی ءَ دوشی و مرچی ما اتکگیں واجہ بلوچی شاعر، شاعر گلزمین مبارک قاضی ءِ مانش ءِ چارگ ءَ، دعائے ونتہ۔ اے واجہ ءِ مانش ایں کہ چار دیواری توکا کتگ ئے۔ اے قبرستان ایں۔ اے واجہ افضل سید ایں، من واجہ افضل سید اتکگیں ادا۔ اے واجہ قاضی ءِ شعراں کہ ادا نبشتہ کتگ انتی۔ پدا واتر کتگ جندے گدان ءَ اتکگاں قاضی، منی چماں ہمک جاہ دیستگیں جاہے، کجا برواں۔ او ادا گوشی، بسم اللہ کن دیم پہ مسیت ءَ، ستک بزان قاضی ترا تئی شعر بہشت ءَ سر نہ کننت۔ دومی جاگہ نوشتگیں، چو وہد ءِ ملکمیت ءِ دل ءَ نقش باں مدام، زندہ اوں گوں وتا من براں چو کجا مراں۔ واجہ قاضی ءِ مانش جاگہ ءَ کہ انو بستہ، نوشتہ آں، اے استیں ریحان ءَ کشتگاں۔ اے دگہ قبرستانے۔ واجہ قاضی ءِ ودی بوگ 24 دسمبر 1955، بیران 16 سپتمبر 2023۔ اللہ جنت نصیب بکن، باغیں بہشت ءَ بات ئے۔